السلام عليكم ورحمة الله. بسم الله، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. درس نهوك أو كتاب شاتوفة السنية بشرح المقدمة العاجرومية دي. نعم، تو صاحبك درس سندر أشيش نواشق المبتدا والخبر پران، اور الحمدللہ سگو کمپلیٹ. اب ہم ایک اور باب کی طرف آئیں گے، وہ ہے النعت. کتاب کا پیج نمبر 102، النعت، ٹھیک ہے؟ یا آپ اس کو الصفہ بھی کہتے ہیں، ٹھیک؟ یہ شو تشپائی کوفی ٹرم تو بصری، آپ النعت کہو، النعت، یا آپ صفہ کہے، ٹھیک ہے؟ الصفہ تو دونوں ایک ہی ہے. قال ابن عاجرم کرم بیان، باب النعت، باب نعت، اس میں وہی تا لکھیں گے، گول تا نہیں کے الصفہ. کہتے ہیں باب النعت، النعت، نعت کس کو ہم کہیں گے؟ تابع للمنعوت، یس تابع آشی پنیس منعوت، منعوت کس گو بھائی؟ آئی الموصوف، یعنی نعت گو الصفہ، المنعوت کس گو تیل؟ منعوت یہ گو الموصوف، موصوف صفہ، موصوف صفہ. کت کن من آسان یہ تابع پنس موصوفس، فی رف ہی مرفو آسنس اندر، و نصب ہی منصوب آسنس اندر، و خفض ہی مجرور آسنس اندر، و جزم ہی آو نہیں کہین، کیاز ات کیا جا و خفض ہی و جزم ہی کیا جاو نہیں تکیا جی شو اسم، اسم چن آسان مجزوم، اسم چاسان یا مرفو یا منصوب یا مجرور. و تعریف ہی و تنقیر ہی، معرفہ آسن سندر تنکر آسن سندر. قام زید العاقل و رعیت زید العاقل و مررت بزید العاقل. آیت رشوی، یعنی جب ہم نے کہا نا قام زیدن، زید چھا معرفہ کن نہ کرا معرفہ، اور یہ صفہ موصوف، یہ کیا ہے؟ یا آپ کہیں گے منعوت، ٹھیک؟ اور امی صفت کیا ہے؟ العاقلو، العاقلو، ٹھیک؟ یا امی صفت، صفت کہیں گے آپ یا نعت کہیں گے. یعنی وہ زید کھڑا ہو یا کھڑا ہوا جو عقل مند ہے، کیونکہ ممکن ہے ایک کلاس میں زید نام کے بہت سارے اسٹوڈنٹ ہو سکتے ہیں، یا کسی جگہ پہ زید نام کے بہت سارے افراد ہو سکتے ہیں. اب ہم نے زید کو مزید یعنی تخصیص کر دی، یا مزید ہم نے اس میں حصر پیدا کیا، سو کیا کورا سے اشون عقل مند زید گسن کھڑا، یا عقل مند زید گو کھڑا، عقل مند زید گو کھڑا، ٹھیک ہے؟ اب یہاں پہ جو زید ہے نا، یہ کتھ حال تسمن سے رفی حال تسم چنا ہے، کیا مرفو، لہذا امی صفت کیا آئی؟ مرفو آئی. آ مسئلہ سمجھ؟ وہ بیاکھ رأیت زیدا العاقل، العاقل، یتن یو زید چھ یہ منصوب، لأنه مفعول به، اور یہ موصوف، امی صفت کو چھ العاقل، یہ کیا بنے؟ یہ بنے منصوب. مررت بزید العاقل، العاقل، اور پھر جر کے وجہ سے بنے زید مجرور، اور یہ چھ موصوف یا منعوت، تو العاقل چھ امی صفت یا نعت. واقول، میں کہتا ہوں
محي الدين عبد الحميد شاعر. النعت في اللغة هو الوصف. ڈکشنری میننگ کیا شناعتس وصف. وصف کہتے ہیں کوالٹی کو, کوالٹی کیریکٹرسٹکس فیچرس کہتے ہیں نا ہم کن چیز کو وصف. وٹ آر دا کیریکٹرسٹکس آپ چنائی میں کوشچن, وٹ آر دا فیچرز آپ, وٹ آر دا کوالٹیز آپ وغیرہ. وفی اصطلاح النحویین, لیکن نحوی علماء نزدیک نحوس من کت ونو النعت یا الصفہ ہوا یا سا گو التابع پت پت صوب گو نا المشتق مشتق کا چیز ونان مشتق اسم یہ میں جیسے بے کلمات نیار یہ آگے ہم صرف میں پڑھیں گے انشاءاللہ یہ اشتقاق کیا ہوتا ہے, مشتق کون سے اسما ہوتے ہیں, یعنی اسم الفائل ہے نا, اسم المفعول تم کئی منچ نہیں آ رہا فعل ام فعل یوزا ام اشتقاق چھ آسان. تو ابل معول بالمشتق یا یہ آسان مشتق کے ذریعے آمد اخذ کرنے ہاں یا بناون آسان آمد یہ ہے انشاءاللہ صرفس من زیادہ سمجھ مشتق اسم کیا گو اس نے پرمس اردوس من جامد مصدر مشتق, جامد وہ کلمہ ہے جو کسی سے نہ نکلے نہ اس سے اور کلمہ نہیں, جیسے لائسہ پروسیا ہو اتنے پر چھ پت مزدر اتنے پر چھ مشتق نا امچ کام الموزہ یہ واضح کران لمطبوعہ یم سے پت پت پکان مطبوع جس کی پیروی کی جاتی ہے فی المعارف کت اندر معرفہ سندر یعنی ام سی مزید معرفہ بنا چھ نہیں کہ ہاں یہ تھی تھی قام زید کھڑا کون ہوا زید ہوا یہ جملہ مکمل, لیکن جب ہم نے اس کے ساتھ صفر ڈالی العاقل اب یہ مزید اس نے اس کو یعنی معرفہ بنایا یعنی عقل مند زید کھڑا ہو مروج نے اس کنفیوژن کن قسمک نعم یعنی یہ مطبوعس واضح کران معرفہ من المخصص لہو پھن نکرات اور یہ تخصیص کران نکران من جیسے کس طرح ہم سمجھ سکتے ہیں اس مانو قام رجل اتھ کیا گشت ترجم آدمی کھڑا ہوا کوئی بھی آدمی وہ کیا ہوا کھڑا. اب ہم اس کے ساتھ صفہ ڈالیں گے عاقل ہم سے کیا گو عقل مند آدمی کھڑا ہوا وہ کوئی جیسا عقل مند تخصیص گئی نا پودے اتنے کے راستے گئی میں تخصیص اور تمہیں سے عام نہیں کرا مگر نہیں کرا اس مت تخصیص سری تن کے سنا پر یہ زن عقل مند ہو سوئی لڑکی سوئی جوان گو یا سوئی شخص گو کھڑا نا کہتے ہیں ون نعت ینقسم الى قسمین. اب نعت کی کتنی قسمیں ہیں دو, ایک ہے جو ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے لیے پڑھتے ہیں پھر الاول النعت حقیقی والثانی النعت سببی. پہلا کون سا ہے نعت حقیقی, دوسرا ہے سببی. اما النعت الحقیقی فکر فنوش فہوا ما رفع ضمیرا مستترا یعود الى المنعود یس مرفوع چھ بناوان تس ضمیرس یس مستتر چھ آسان اور یس لوٹان چھ منعوتس کن. سمجھاوا نحو مثال پڑھیں گے ہم, ہمارے پاس ایک ایگزامپل جا دیکھیے جا محمد العاقل العاقل نعت حقیقی کیا گو یہ ہمارا موصوف ہے اور یہ ہماری صفہ ہے ٹھیک کلیئر نا. اب مسئلہ یہ ہے یہ چھ ونان نعت حقیقی ہسا گو اکی اس صفت العاقل ات مجھ ضمیر سو چھپت سو ضمیر کس ہوا چھنا ہوا یہ کو کن لوٹان سوئے ضمیر مستطر کے ذریعے چھ رفع یہ چھ ون حقیقی چھ ونان ات نعت یعنی یت عاقلس مجھ اصل ضمیر اخ ہوا سو چھپت
امہ کہ ذریعہ شوان کیا چھ زمان کرنا رفع یوان کرنا نعم یعنی یہ موصوب جو ہے نا یہ موصوب یہ شے کیا ضمیر دیوان رفع ہے کوشش پاٹی اس ضمیر کو رفع دیتا ہے العاقل شیطان کا حالت اسمس رفع کس حالت اسمس مگر اخر میں اصل اگ ضمیر چھپت ہوا یعنی محمد کے لیے ہوا نعم کہتے ہیں فالعاقل نعت لمحمد عاقل کے شات مزد محمد اس خطر نعت صفت وہو رافع فش مرفو لزمیر مستطیر کیونکہ وہاں ایک ضمیر ہے وہ چھپا ہوا ہے تقدیر ہو ہوا تو کیا چھتے ہوا یعود الى محمد یہ شب پانیز موصوب اس کن لوٹا یہ کم اس کن لوٹی موصوب اس کن واما نعت سببی وچو وہاں کہتے ہیں چھتے تھوڑا اس فرق خود پرشنہ اس باسان کان چینج اس ماں جن لکھنو ہوا تھی کین اس تو اتران فکرے لیکن سببی اسی طرح اس فکرے سو کیا گو ما رفع اسمن اس مرفو چھ بنوا تت اسمس ظاہرن سو چھن آسان مستطر سو کیا چھ آسان ظاہر متصلن بی ضمیر یعنی اس سا اخ ضمیر جڑت اٹیچڈ یعود الی المنعوت یہ کو کن چھ لوٹان تیل منعوت اس کن تھیتا نظر یہ ہے اگزامپل نمو اس یہاں پہ اس کرو یہ تیتنی ہے جاء محمد العاقل ابوه دیکھے یہ تو ہنس یتھ مزے اس نا یتھ عاقلس ٹائم وہ کیا مزید یہ ابوه کمیک فائل چھ عاقل یہ محمد فائل محمد کیت بن فائل یہ چھ عاقل فائل یعنی وہ محمد آئے جس کا باپ عقل مند ہے اور اس میں جو یہ ہا ضمیر ہے نا اٹیچڈ آمد سمجھ ابوہ یہ بنے نا فائل یہ چھ اسم ظاہر ابوہ مضاف مضاف علیہ یہ چھ جوڑان کمس کن پتہ یہ جوڑے ییمس منعوتس کن منعوت کس امیک سو چھ محمد وہ محمد آئے جس کا باپ عقل ہے اچھا چھ ونان سببی وہ روز نہ عاقل یمہ چھ صفت کی عاقل کمی صفت بنے وے ابوہ صفت بنے گو یہ چھ اسم ظاہر ابوہ اگر اس یہ تو یہ دونوں جا محمد العاقل تیلے سے ضمیر ہوا اور یہ بنا صفت محمد نا وہ چھ گسان کہ وہ چھ بیم عاقل فائل بنا کے ابو ہو اور یہ ابو صفت کی میں بنا میں العاقل ٹھیک یہ سے سنا سبب یہ پر فرق ہے اس کر کہتے ہیں جا محمد الفاضل ابو ہو وہ محمد آئے جس کے والد فاضل ہے یعنی فضیلت والے ہیں فل فاضل نعت لمحمد فاضل کے اس کے لکھا عاقل کہیں پرواہ اسے کو فاضل تھی بنیاد فاضل کیا اصل محمد اس نعت چھنا و ابوہ فائل لل فاضل اور ابوہ کمی فائل چھ فاضل مرفو ان بالواو یہ کم سے کورس رفع کے پر کورس کیا کہ چھنا اسماء خمسہ اندر اسماء خمسہ کے پر مرفو بنا بالواو نیابتن ان الزمہ لانه من اسماعیل وهو مضاف الى ها التي هي ضمير عائد الى محمد اور یہ ابو کمس کن چھ مضاف یت ہاس کن یہ ہا ضمیر کمس کن چھ پتہ لوٹان محمد اس کن یہ ہو ضمیر چھ لوٹان محمد اس کن تو اگر نہیں یہ یاد روزی پرواہ چھ کیا عموماً چھ آمت قرآن مزن زیادہ بہمت حقیقی ہوتی حقیقی نات لیکن ایک جو چھ آمتن سببی وہ آیت کیا ہے سورہ نساء کی ہے وہ کون سی آیت ہے دیکھیں وجو ام چیت کوتا کوتا پھارا گے چیز معنی اس مز کہتے ہیں ربنا اخرجنا اس نے تمن کمزور یم دن ہجرت ہیچ نہ کرت کہیں مستضعفین من الرجال والنساء تم اس کمزور تم ہک ہجرت کر کے پتہ کیا چھ ونا ربنا اخرجنا یا کہا تے یوزن بیچار مجبور آو کرنے یم آج ہکن ویزا دیت کی تے ظلم چلا ربنا اخرجنا من هذه القرية من هذه القرية الظالم الظالم أهلها تي نظر ربنا أخرجنا من هذه القرية كيف ترجم ربه
مےٚ کٔڑ ییٚمہِ بٔستی منٛز، اَسہِ کٔڑ ییٚمہِ بٔستی منٛز نٮ۪بر، اَسہِ کٔڑ ییٚمہِ بٔستی منٛز، کیٛازِ اَتھ ظالمہِ اہلوٗہا، تِکیٛازِ یہِ بٔستی کیٛاہ چھِ؟ ظٲلمَن ہِنٛدۍ. اچھا بٔستی چھا ظُلُم کَران کِنہٕ بٔستی ہِنٛدۍ روزَن وٲلۍ چھِ ظُلُم کَران؟ أکِس جایہِ اہلوٗہا، یہِ چھُ ییٚتٮ۪ن نعت سَبَبی، نعت سَبَبی. آ مسلہٕ سَمٕجھ؟ یہِ مسلہٕ ہے تو قرآن میں یہ آیا ہے. حکم النعت انه یتبع من اوتہ فی اعرابہ، یُس زَن یہِ نعت چھُ آسان یہِ چھُ آسان مُطابِق یا تابع پنٛنِس منعوٗتَس کَتھ منٛز؟ اعرابَس منٛز. وفی تعریٖف، اعراب ہُنٛد گوٚو یِہوے رفع، نصب تہٕ جر. وفی تعریٖفہِ او تنقیٖر، معرفتہٕ نکیٖر آسنَس منٛز. سوا اُن اکان حقیٖقین ام سببی، چاہے یہِ نعت حقیٖقی آسہِ یا سببی آسہِ، ٹھیٖک. اَمہِ پَتہٕ چھِ یِہوے مِثال یہِ سَمجھاوان یُس اَسہِ اوٚتانۍ سَمجھ. کیٛازِ وما انا حاضا انہ اِن کان المنعوت مرفوعن، اگر منعوت آسہِ مرفوع کان نعتُ مرفوعن، نعت تہِ کیٛاہ یہِ صِفت تہِ کیٛاہ یہِ، جیسے حضرا محمدُن الفاضل، محمد کیٛاہ اَتھ منٛز؟ مرفوع. وعلامت الرفیع الزما ظاہرا الفاضل، کیٛاہ اَتھ منٛز؟ یہِ بَنے صِفت اَمِچ، نعت بَنے، یہِ کیٛاہ یہِ وۄنۍ مرفوع. و او حضرا محمدُن الفاضل ابوٗہُ، جیسے ابھی ہم نے پڑھا. وَن کان منعوت منصوٗبن، اگر موصوٗف آسہِ منصوٗب کان نعت منصوٗبن، کان نعتُ منصوٗبن، تیٚلہِ کیٛاہ بَنہِ نعت منصوٗب. نحو رأیتُ محمدن الفاضل، یِتھ پٲٹھۍ اوٚتام اَسہِ دیُتمُت رأیتُ زیدن العاقلا، او رأیتُ محمدن الفاضل ابوٗہُ. وَن کان منعوت محفوٗظن، وۄنۍ اگر موصوٗف آسہِ مجروٗر کان نعتُ محفوٗظن، نعت تہِ کیٛاہ یی، صِفت تہِ کیٛاہ یِیَس، یہِ چھُنہ پَتہ. جیسے نظرتُ الٰی محمدن الفاضل، میانے فضیٖلت والے محمد کی طرف نظر دی، ٹھیٖک ہے. تو یہاں پہ الٰی کہِ وجہ سے محمد جو موصوٗف ہے مجروٗر ہوے، اور پتہٕ یُس زن أمِس صِفت نعت چھِ الفاضل، سۄ کیٛاہ آیہِ؟ او نظرتُ الٰی محمدن الفاضل ابوٗہُ. وَن کان منعوت معرفہ، یہِ تہِ ووٚن نہ اَسہِ، اگر موصوٗف آسہِ معرفہ کان نعتُ معرفتن، نعت تہِ کیٛاہ یی؟ معرفہ. جیسے سب مِثالو مےٚ ہیٚرمٮ۪ن مِثالن منٛز چھُنہ سورُے معرفہ آمُت، جمیٖل امثلہِ دِ سابقہٕ. وَن کان منعوٗت نکیٖرہ، وۄنۍ اگر موصوٗف آسہِ نکیٖرہ کان نعتُ نکیٖرتن، تیٚلہِ کیٛاہ بَنہِ نعت؟ جیسے رأیتُ رجُلن عاقلن، او رأیتُ رجُلن عاقلن ابوٗہُ. اہن حظ سمجھ؟ تو باقی ہم آئندہ دیکھیں گے انشاءاللہ. سبحانک اللہم وبحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک واتوب الیک.